گروپ ۾ مزو ئي ناهي سڀ ستا پيا آهن. گروپ ۾ وجهه ڀرڳڻ کي پوء ڏس ته ڪيئن ٿي رئون شو ڪري. آئيڊيو برو ناهي جيڪو گروپ ۾ ميسيج ڪندو ان کي ٺاهوڪو بيستو ڪندي. آهي ته حرامزادي ڪنهن کي ڪونه ڇڏيندي. ڪيانس ٿي ايڊ نه ته پوء کڻي ڪڍي ڇڏينديمانس. ڀرڳڻ ايڊڊ. ها مان کي گروپ ۾ وڌو اٿئون ڪري ان مان کي صفا واندو سمجهيو آهي ڇا ڪري بي ڀلا ڪري آواز ٿي منجان ڪري هيڏي هي مان کي گروپ ۾ ڪنهن وڌو آ ڪري ها پڻي کي پلو ماڻي کي کلو سڌا ٿي هلو ڪري مان ٻڌايانو ٿي مان ڪچيون ڪچيون گاريون ڏينديمانو ڪري مان عزت سان چوانو ٿي جي عزت پياري اٿو ڪري ته مان کي عزت سان گروپ مان ڪڍو ڪري ٻي صورت ۾ مان بيهاري بشٽو هڪڙو هڻنديمانو ڪري توهان مان کي صفا واندو سمجهيو آ ڪري مان بزن کان بزي آهيان ڪري شٽ اپ مان کي عزت سان گروپ مان ڪڍو ڪري. انهي رن جو خير دلالي ڳالهائڻ به مشڪري آ. اهو گروپ ۾ وجهڻ تي ايترو ٿي ڳالهائي ته پوء الائي اڳتي ڇا حشر ڪندي. صحيح آ مڙئي روشو هجي. اها گهر اچي جهيڙو ڪري ويندئي. مان انهي کي ائين سڃاڻيان جيئن اوڏ سڃاڻي گڏهه کي. مان مڃينديمانس ئي نه ته ڪو مان وڌو توهانس گروپ ۾ ميسيج ڪيو اٿئي پوء ته ٻڌونس. مان کي عزت سان ٻڌايو ڪري ته مان کي گروپ ۾ وڌو ڪنهن آ ڪري ان کي انعام ته ڏيان نه ڪري ڪنهن کي چلهه مچي آ ڪري جو مان سان اٽڪايو اٿئي ڪري مان ڪا ايري گيري نٿو کيري آهيان ڪري جو مان کي گروپن ۾ ٿا وجهندا وتو ڪري پنهنجي رنن کي وجهو گروپن ۾ ته راڄ ميسيج ڪن وڪري. ٻڌندينء ڪن اڃا ٻڌاوئي. وڏي حرامڻ آهي ته مان باقي ڇا پئي چوانء. ماڻهن جون مايون ته ڀڻا الائي ڇا ڇا ٿيون پچائن پيون ۽ اسان واري کي ٽڪي جو ارڪان ڪونهي ڪو. ماڻهن جي ماين کي مصالحا به ملن ٿا، تون ٿو آڻين رڳي لوڻ مرچ، پوء ذائقو به ته اهو بيهندو نه. بهانا سائين ٺهيا پيا آهن. هيڏي ماکي ته تون چوين ٿو، ڪهڙي ڏينهن تون گهر ۾ ٿوم آندي آ، ڪهڙي ڏينهن تون گدامڙي آندي آ، ڪهڙي ڏينهن تون دالچيني آندي آ، ڪهڙي ڏينهن تون ميٿي داڻا آندا آهن، ڪهڙي ڏينهن تون ڏاڙهون جو ٻج آندو آ، ڪهڙي ڏينهن تون هيڊرا آندي آ. اهي سڀ شيون ٻوڙ ۾ پونديون آهن. باقي نه ته ڏهي آندي ٿي ڪڏهن ٻوڙ ڪان. ٻوڙ ڪان ڏهي ڇو آڻيان؟ پنهنجي کائڻ ڪان آڻيان نه. ٻوڙ به ته تون کائيندين نه. پهريون مان کي شڪ هو، هاڻي مان کي پڪ ٿي وئي. ڇا پڪ ٿئي ته؟ پڪ ٿي ته تون گڏهه آن، توکي ڪجهه به پچائڻ ڪونه ٿو اچي. تون مصالحا آڻي ڏي، مان پوء به نه پچايان ته مان ڏوهي. باقي سکڻي هٿين مان ڪاڏو آڻيان ذائقو. ارشو جي مائي کي ڪهڙا مصالحا ٿا ملن، زمو جي مائي ڪاڏو ٿي آڻي مصالحا، ربر جي گهر واري کي ڪاڏو ٿا اچن مصالحا. هر ڪو پنهنجن کي آڻي ٿو ڏي، سڀ توهان وانگر آهن ڇا؟ چڱو مان کي ٻڌاء مصالحا، جي پوء به ٻوڙ ڀلو نه بيٺو ته پوء تنهنجو منهنجو حساب ٿيندو. ها وٺي ڏي، پوء ته رڙين ٿو، هاء گهوڙا مان وٽ پئسا نه ڀتا، پوء دٻڙي جهلجانء نه. مان دٻڙي جهليان ٿو، پر جي نه ٻوڙ ڀلو نه بيٺو، پوء تون به دٻڙي جهلجانء. ايڪسڪيوز مي ڪري مائيڪ چيڪ آواز اچي ٿو ڪري مون کي اهو ٻڌايو ڪري ته مون کي گروپ ۾ ڪنهن وڌو آ ڪري پليز ڪليئرلي مون کي ٻڌايو ڪري ته مون کي گروپ ۾ ڪنهن وڌو آ ڪري. اسان ڏي جو تون آئين آ ته اسان ماڻهن کي گروپن ۾ وجهندا آهيون ڇا؟ ڪنهن ته مون کي گروپ ۾ وڌو آ نه ڪري. پاڻ هرتو ته مان گروپ ۾ نه پئي آهيان نه ڪري. جنهن گروپ ۾ وڌو ٿي ان جا وڃي بجهه پٽ، اسان کي ڇو ٿي چئين؟ ڪير آ اهو يزيد جي اولاد جنهن مون کي گروپ ۾ وڌو آ ڪري. پتو لڳايون ٿا، پر توکي گروپ ۾ تڪليف ڪهڙي آ؟ ڪم شروع مس ٿي ڪيان ڪري ته اهو ٽيون موبائل کوليان ٿي ڪري ته گروپ ۾ ڪنهن ڪجهه منهنجو آ ڪري. وري کولي ڏسان ٿي ڪري ته اسٽيڪر منهنجو ٿئي ڪري. توهان جي ماء کي مان ماسي چوان ڪري ائين ڪبو آ ڪري. هڪڙي کي رت جا ڍڪ پياربا آهن ڪري گروپ آ ڪري زراڙا پئي ڪري. مان ڏسان ٿي جاچ ڪيان ٿي ته توکي گروپ ۾ آخر وڌو ڪنهن آ پر انهي سان ڪهڙو حشر ڪندينء. سڪو مٿو ڪوڙي خون خوار رڇ جي سامهون هنداڻو ڪري پيش ڪنديسانس ڪري ائين مان ڪونه ڇڏينديمانس ڪري. معنيٰ ڊريڪٽ موت جو آرڊر آ. بش ٽوڙانس ها ڪري پر گولي جا پئسا ڪير ضايع ڪري ڪري. مڙئي مزو وٺ. هونء گهڻو ته اسلام آباد واري اسيمبلي جي رڪن آ. مڙئي سڀ گروپ ۾ ڳنڍيل هونداسين ٻيو ڇا. مان کي شڪ ٿو ٿئي ته تون ته مان کي نه وڌو آ گروپ ۾ ڪري. سياڻي اٿي ڀرڳڻي. مان ڪنو مليانء ڪري ڪاري ڪتيء لا مارئي ڪري توڙي مان کي معنيٰ لو ڪيٽيگري سمجهيو آ ڪري. مان رائل بلڊ آهيان ڪري. لو ڪيٽيگري ته تنهنجي آ ڪري گهٽي شاپ گروپن ۾ ٿي وجهي ڪري مان ٻڌايان ٿي مان سينٽيمينٽل هرٽ ڪيان ٿي مان ليگل نوٽيس به موڪلينديمانء ڪري دانگي به ملينديمانء ڪري ڪنو به ملينديمانء ڪري بڇڙي رن نه ڪري. ٻوٿ ٽڪري اڇي آ باقي ڪنڌ اهو ڪارو جو ڪارو. ٻوٿ کي ته هڻو ٿيون فارمولا ڪري ڪنڌ ته اصلي رنگ ٿو ظاهر ڪري نه ڪري. ڪنڌ هونئن ئي ڪارو هوندو آ مومل هاڻي رنگ اچي ڪنڌ ۾ پيو آ. ڇو نه پيو ڪري. گوڏا، ٺونٺيون ۽ ڪنڌ ڪارو آ ته معنيٰ ماڻهو سانورو آ ڪري. اهي ته پوء تنهنجا به ڪارا آهن. ڪارا آهن ته وڍي ڪڍان ڪري. مڙئي هوا لاڻان آ ڪري. ڪريم ڏس ڪا، نازي ۽ پوپري هڻن ٿيون. اشا، تڏهن هنن جا ڪنڌ ڀورا آهن ڪري. ڪهڙي ٿيون هڻن ڪري. مان سان سچي ٿورئي ٿيون ڪن. مان پڇا ڪئي مان نه، مان سان نه مڃيائون. پر مان کي پڪ ۽ هڻن ٿيون. ڪريمن وارا ٻوٿ ئي پڌرا آهن. اها ڳالهه آهي ته اهو ڀرڳڻ جو توسان زائفاڻو واعدو آ ڪري. انهن جي ڪريم جو نالو ڪريم جي ڊٻي سوڌو تنهنجي سامهون پيش ڪبو ڪري. پوء ته تنهنجي مهربرياڻي. رڳو مهرباني مون ڪم نه هلندو ڪري. توکي به منهنجو هڪڙو ڪم ڪرڻو پوندو ڪري. ڪهڙو ڪم؟ ڳوٺ ۾ هڪڙي ماڻهو مون کي واشٽپ گروپ ۾ وڌو آ ڪري. ان جو نالو مون کي ظاهر ڪري ڏي ته مان ان سان هڪ هڪ آڻي ڪيان ڪري. گروپ ۾ وڌو اٿئون ته ڪهڙي وڏي ڳالهه آ. تون نٿي سمجهين نه ڪري. توکي خبر آهي هنن مان کي گروپ ۾ ڇا ڪا وڌو آ ڪري. جيئن مان کي ڀوڳ ۽ چرچا آڻي سگهن ڪري. منهنجي عزت جو فالودو ڪڍي سگهن ڪري. چئبو ته اها ڳالهه ائين آ. ييس ڪري. تون هاڻي هڪڙو ڪم ڪر ڪري. انهي جاچ ۾ لڳي وڃ ڪري. مان وري ڪريم جي ڪڙ ٿي لڳان ڪري. بولو، ڊيل ڊن هي ڪري. چڱو ڊيل ڊن آ. اب مزا آئي گا نا ڀيڙو ڪري. اسان ڏي جو تون آئين آ ته اسان ماڻهن کي گروپن ۾ وجهندا آهيون ڇا؟ ڏس ماڻهن کي گروپن ۾ وجهندا آهيون. پڪڙي هن کي. دالچيني آندي آ ڪهڙي تون ميٿي داڻا آندا آهن. بس هڪڙو منٽ اتي ئي بيهاريس گهڻو نه ڦيرائي ڦيرائي توکي هن مهل نظر نه ايندو نه وڏي اسڪرين تي نظر ايندو او اتي ها ٻوٿ کي داڻو جون فارمولا ڪري. آئيڊيو برو ناهي آئيڊيو برو ناهي جيڪو گروپ ۾ ميسيج ڪندو ان کي وڏو ٺاهوڪو بيستو ڪندي. تون هاڻي هن کي خبر ڪر. ايڪسڪيوز مي ڪري مائيڪ چيڪ آواز اچي ٿو ڪري مون کي اهو ٻڌايو ڪري ته مون کي گروپ ۾ ڪنهن وڌو آ ڪري پليز ڪليئرلي مون کي ٻڌايو ڪري ته مون کي گروپ ۾ ڪنهن وڌو آ ڪري. ٿورو ائين بيهين سو ئي ها.